السلام عليكم. عليكم السلام. ممكن نعرف الاسم ديالك؟ الاسم الكريم. سميه تاعي سميه الكبابي. سميه كبابي من الجاليه المغربيه المقيمه في فرنسا. فوالا. اذا سميه جيتي لمدينه السعوديه في هذا بحر هذا الاسبوع، يعني في هذا الاسبوع وقع لك مشكل وحسيتي بالظلم والغبن، قلتي لنا بلي دمك شي راجل مرور يعني ذلك الفيروج وانت ما فتيش الفيروج. وي فوالا. جيت على الفو روج لا جيتي لا. اييه. إلي باسي أو فيغ. Je suis passée, le feu était au vert. Il était au rouge, ça va être au vert, il a été vert, je suis passée. Le policier national, il est arrivé de l'autre côté. Il m'a demandé de m'arrêter, je me suis arrêtée sur le côté. Et après, j'étais accompagnée de trois amis à moi. Et bon, bien sûr, avec ma voiture qui est immatriculée de France. Donc après, il m'a demandé mes papiers. Il m'a dit, est-ce que tu sais la faute que tu as faite? Et comme je n'ai fait aucune faute, donc je savais que je n'avais rien fait, j'étais passée au vert. Je respectais le code de la route à 100%. Et de là, il m'a demandé de payer. J'ai refusé. Donc il m'a dit, vous allez aller chercher votre permis au commissariat. Donc je suis allée chercher mon permis au commissariat. Je ne sais pas si je suis chez corruption, chez Haja. Il m'a demandé de payer, je ne sais pas ce qu'il m'a demandé de payer, de toute façon j'ai refusé. J'étais catégorique. Moi j'ai grandi en France, je n'ai pas ces habitudes-là. Même si je suis d'origine marocaine et j'aime beaucoup mon pays, c'est mon pays. Et franchement, des fois ça me tue. C'est pas possible. C'est une injustice qu'on vit et c'est pas que moi, c'est tout le monde, on en a marre. On en a marre. Donc je ne sais pas ce qu'on va faire. Est-ce qu'on va nous interdire maintenant de rentrer dans notre pays parce qu'on vit ça? C'est pas possible. اذا شكرا للاخت. اذا غادي نحاولوا نشرحوا للناس شنو كاين. كما كتشوفوا الان حنا متواجدين في مدينه السعوديه وهنا كان واحد المشكل في هذا الفيروج، ان هذه السيده من الجاليه المغربيه المقيمه في فرنسا جات فاتت في الفوفير وزيرها الطريق في الوسط وجابوا لي اسم الاتجاه المعاكس اللي كاين مدينه وجده. دوك الناس ديك الفرقه الخاصه اللي جات مدينه وجده في هذا الويكان جات من الاتجاه المعاكس وقال لها راكي فتي الفيروج لانها فاتت فيفير وبلحها الفيروج وحسيت بالغبن والقهره وداك الشيء وقالت لك ما يمكنش البوليس الا ما عندوش اليقين ما خصهاش يعرض للناس وكرهات ودابا غادي تقيدي شي دعوه قضائيه غادي تمشي للمحكمه تقيدي باش دعوه قضائيه. ريكلاماسيون ديجا دون مون افي ديفان لي تريبونو دو ماروك كومبيتان اي سيرتو سوليسيتي لو بروكيور دو روا دو ماروك اي ابري جو في ابيلي لو كونسولا دو فرانس كي اي بازي مون افي اوجدا او فيس بور لور دينونسي سكي فين سو باسي ا سيرفيا. اذا شكرا. اذا هي خلصت الدعيره وقالت لك انا ماشي بيا الدعيره بيا باش ما يطيحوش الناس اخرين في هذا الفخ وحتى البوليس كان على الاقل يتاكد من المخالفه الا ما كانش مخالفه كان يخليها تمر ولكن ظل المشكل ماشي ديال البوليس ولا ديال المشكل ديال الفيروج ان الفوفير كيشعل فيه الساعه تقدر تفوت في الفوفير ويلحق عليك الفوفير الاخر. اذا شرطه المرور ديال البلديه السعوديه خاصها تنتبه لهذا المشكل وتحاول تحل هذا المشكل والى اللقاء مع تحيه جريده الجسور.